لکڻ قبول فرما. او مولا نبي سردار جو واسطو ٿئي جيڪو اڄ جي ڏينهن نبي سائين روزو رکيو هو ان آقا جي روزي جي افطاري جو واسطو ٿئي محمد عرس سيال سائين کي، هدايت الله سيال سائين کي، سعد الله سيال سائين کي، ڊاڪٽر عنايت الله سيال سائين کي قيامت تائين شاد و آباد فرما. محمد عرس سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. سائين محمد عرسڻ سائين جا پٽ وڏا آفيسر ٿين. سڀني سائين جي ڀائرن جي پٽن کي وڏو آفيسر بڻاء. ڊاڪٽر شوڪت علي سيال سائين کي صحت، نبي سائين جو واسطو ٿي صحت ۽ وڏي حياتي عطا فرما. منهنجي ڀائٽي نويد سيال سائين کي وڏي نوڪري اعليٰ آفيسري عطا فرما. استاد امان الله سيال سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. عمران علي ڦليو سائين کي ۽ مولا سائين جي ٻچڙن کي استاد امان الله سائين جي پٽن کي نوڪريون عطا فرما. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان او مولا نبي سردار جي پياري نيڻي جنهن جي لاء فرمايائون فاطمه منهنجي جگر جو ٽڪرو آ اما فاطمة زهرا سلام الله عليها جو واسطو ٿي جيڪي به منهنجا سيال هن دعا ۾ شريڪ آهن سڀني جا قيامت تائين ويڙها وسندا رهن اها دعا قبول فرما. او مولا مير مير اياز حسين صاحب کي جوڙي پٽن جي عطا فرما. جمله جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون اسان سڀني جو اڄ ٻيڙو تار. جيڪي به دعا جا هٿ کنيون ويٺا آهيون اسان سڀني تي اسان جي ٻچڙن تي جيڪي بيماريون مشڪلاتون سڀ دور فرما. او مولا جن تي غريبتون آهن انهن جون غريبتون دور فرما. ارسلان جاني کي قيامت تائين آباد فرما. او مولا جنهن جنهن مون کي اڄ دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. محمد عرس سيال سائين کي، هدايت الله، سعد الله، عنايت الله سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. او مولا اي ڪريم آقا جي ساري امت کي فرقي واريت کان بچاء. او مولا سائين ديدار احمد سيال سائين کي، محمد بلاول سيال سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. او مولا آقا جي امت کي فرقي واريت کان بچاء. اسان جي سنڌ ڌرتي وطن پاڪستان کي پنهنجي حفظ و امان عطا فرما. اسان جي ملڪ جي پاڪ فوج آرمي کي هر موڙ تي ڪاميابي، فتح ۽ عزت عطا فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.